خو دوستا، دیگه ما امروز د برڈز مارکیٹ آمدم که د پیش نزدیک امزی هاستل از مو همیشه هر اتوار برڈز مارکیٹ میلگه و د اینجی هر کس از خانه خو امو پرنده خو میره سودا نه. د هر قیمت که اونا گفت امو میره سودا نه. د اینی برڈز مارکیٹ است. دوستا، دیگه اینی پرنده است دیگه، تمام خرو مرو دیسی، خروی کلونگی، تمام اینان سودا نه. دیگه اینا تمام جوڑه 800 روپیه میدیه، دانه 400 یا 350 میدیه، تا 350 دیگه میدیه. بیخی زیاد اینجی چیزایه، خروگو زیاد میره، هر کس از خانه دیگه که د کار شی نبود میره سودا نه. اینی رم توخ می‌تنین، اینی چوزه، چوزه اینا تمام دانه 400 روپیه، جوڑی 800، گویش 350. قدر سایز شی اگر کلان بود خو کم قیمت است، ریزه بود کم ارزان. دیگه اینا است، دیگه اینجی است کبوتر، خوب خوب شی است. و اینجی دیگه هم است. اینا دیگه تمامی خروگوی دیگه، چوزه، رنگ برنگی چوزه هم استه. اینجی رنگ برنگی چوزه. اینا بخیرم تازه بور شده. همزو درو د اونجی آو بوره گډ کده میدیه تاکه معده ازنا صاف شونه. اینار دیگه یک دنیش دانه 1500 روپیه موگه. مر موگه بخرم زی. دانه 1500. اینا است دانه 4000، 5000 موگه. خو دوستا، دیگه اینجی ما د ازی هوٹل نان خوردم دوم و د ازی هوٹل ما میس خو واز کدوم، میس واز کدوم د 5500. دو ٹایم نان میدیه د اینجی، یک چشت یک شاو. دیگه بیخی زیاد گران موگفتک، 7000 موگفتک. بس د چند سختی دیگه تا 5500 ره کدوم دو ٹایم را. اینجی دیگه دوستا ما کار یونیورسٹی خو درو موکدم، کم کمایش منده. دیگه ساعت 7:30 بجه، 7:30 بجه شاو. دیگه ٹیم نان مم شده، دیگه ما مورم د هوٹل، د اونجی ما میس کدو مورم. دیگه کد از ما باشین و ویڈیو توخ کن تا آخر. دوستا، دیگه 7:30 بجه شاو، دیگه تقریبا 8 بجه موشه دیگه. نان خوردم آمدم و دال خواستم برده خو. دیگه اینی کچی کم سلاد داده، اینی نان شی استه دیگه. اینزی دیگه سه دنه امزی نان برده میس میدیه مورا. اینزی نان کد اینی دال شی استه دیگه. دوستا، دیگه ما واپس هاستل آمدم. دیگه لپٹاپ خو ام واز کدم، دیگه اینالی کام خو استارٹ نم تا 1 لازر مونم، ازو بعد بس خاو نم و صبح که بال شدم از سر 9 بس دیگه ایش مونم. خو دوستا، دیگه اینمی بود امروزنه ویڈیوی ما. دیگه اینمی هاستل لایف مه، دیگه اینجی دمزی روم استم. دیگه تازه نان خوردم آمدم. و امید مونم که ویدیو تا آخر توخ کده شین و چینل از ما ره سبسکرایب کن و امی ویدیو ره لایک، شیر، کامنت لازمی کنین دیگه. اینی امید مونم که خوش شمو آمده شه ویدیو و تا دیگه ویدیو دیگه، خدا.